السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے نور شاہ نور کی رپورٹ کے مطابق، محکمہ صحت کیچ کے زیر اہتمام تربت سرکٹ ہاؤس میں ڈینگی وائرس کے حوالے سے ایک روزہ آگاہی سیشن کا اہتمام کیا گیا۔ آگاہی سیشن میں صوبائی کوآرڈینیٹر ملیریا کنٹرول پروگرام ڈاکٹر میر یوسف خان، اسسٹنٹ کمشنر تربت بہرام سلیم، ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر عبداللطیف دشتی، ایم ایس ٹیچنگ ہاسپٹل تربت ڈاکٹر خالد بلوچ، کوآرڈینیٹر ای پی آئی مکران زون ڈاکٹر فاروق رند، ڈاکٹر میران دشتی، ڈاکٹر یونس گچکی کے علاوہ نرسنگ میڈیکل کالج کے طالبات، میڈیا نمائندگان اور ہر مکاتب فکر سے تعلق رکھنے والے افراد نے شرکت کی۔ ڈینگی وائرس آگاہی سیشن کے دوران ڈبلیو ایچ او بلوچستان کے نمائندے ڈاکٹر احسان احمد لارک نے شرکا کو پروجیکٹر اسکرین پر ڈینگی وائرس کی افزائش، نسل، انسانی صحت پر ان کے منفی اثرات اور احتیاطی تدابیر اختیار کرنے سے متعلق آگاہی فراہم کی۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر عبداللطیف دشتی نے ڈینگی سے بچاؤ کے احتیاطی تدابیر کے حوالے سے میڈیا کو بتایا۔ چہ ڈینگی ءِ بارہ کہ پاکستان ءَ پنجاب ءَ پھیلتگ ءَ یا کہ سری لنکا ءَ چی پھیلتگ ءَ، آ آخری ہمے فیصلہ کو کہ پہ اسپرے ءَ پوگنگ ءَ اے بیماری کم بوت کن، بلے ختم بوت نہ کن۔ ایشی ءَ سے زیاتر شما اویئرنیس پروگرام ءُ لوگ پہ لوگ ءَ سر کنے، کسانیں لہتے پیغام ءَ مارا ہمے تو وت گون بوتگ ءَ گون۔ یک خاصیں چیزے بوتگ کہ ہرچی لوگ ءِ توک ءَ شمے برتن ءُ چیز ءُ ہمے آپ ءِ کہ اسٹور ایں اوشتاتہ، ایشی ءَ چون طریقہ شما ختم کت کنے، ایشی ءَ ختم کنگ ءَ چہ ہمے مگس کہ با چلو اسپرے کنے چیز کنے میری بلا یہ کہ چوک ہمے آپانی توک ءَ استاں، اے رداں پدا دو سے ہفتگ ءَ پدا مزن باں۔ ایشی ءِ آسانیں طریقے ما گوشتگ کہ لوگانی دپا بالٹی آپ ما یا کہ فریج آپ پشتا، اے سی آنی آپ ءَ رچگا انت، گلدستہ اے نہ آپ ما ایشاں ڈیلی بیسا میں آپاں بریچاں صاف بکناں۔ اگر بلائیں ٹانکی ہستاں، ایشاں ڈیلی بیسا مطلب سے سک پر مکناں، ہمیچو ضرورت ہے، ہمیچو مان بکناں، استعمال بکناں، نیکسٹ روچا پدا مان بکناں۔ ایشی کنگا چی مطلب سے ڈینگی 90، 80 پرسنٹ اے اویئرنیس وجہ چی کمتر بوت کاں۔ وزیر صحت ہمارا شاہ صاحب ہمیں ہدایت کتا بوتگ کہ مسلسل ہی چلگا بوتگ، 1.5 سال ہیں، یکوئی ما مطلب شما سرپدے ما کنگا ہیں، چیزے کنگا ہیں، بلے ہمیں یک دو ماہ کہ کمو کیس زیادہ آ بوتا۔ شاہ صاحب خصوصی ہدایت مطابق ہرچی کہ بنیادی ڈینگی ہے کہ مارا چیز کنگی تا، ما کتا۔ تا ہاسپٹل آلا وارڈ جوڑے کنگ شما ودی تگتا۔ ایشی وجہ یک وائرل بیماری، ایشی خاصیں ٹریٹمنٹ نہیں، بلے پبلک ہم انہیں درخواست ہیں، یہ ریکویسٹ ہیں، اگر کسی ڈینگی پازیٹیو بوت، آ وتی لوگا چہ علاج آئیں، ہر دو روچ سرا یک روچ شام یا روچے وتی سی بی سی ءَ بلڈ ءِ ہون ءِ ٹیسٹ ءَ بکن کہ آئی ءَ اے زانگ بی کہ آئی ءِ اسپیتیں ہون کم بوگا ایں، چیچو حد آتکہ سر بوتا، خدا نخواستہ سرپد نہ بی، ہمے کہ 20,000 ءَ 15 کم کہ آ کمپلیکیشن رو، گڑا موت ءِ نیمگا رو۔ باقی ڈینگی چونے 99 پرسنٹ، مطلب سے کہ آئی ءِ ڈیتھ ریش 1 پرسنٹ ہے۔ ما وا انو ڈسٹرکٹ ءَ بھی چو کیس اتکا، جو مئے ریکارڈ ءَ دو سے سے کیس ایکسپائر بوتگا۔ تو اندازہ بجاں 16,000 ٹیسٹ کتا پازیٹیو، 1400 پازیٹیو ٹیسٹ کتا، ڈیتھ ریشو ہمیش ہیں۔ بلے کم و باز ہمیں مردماں وتی کہ اے سرپدی لوٹی کہ من ڈینگی ہیں، اے مہ سمجھی کہ ڈینگی ہم لوگا رو علاج کنا، بکاں لوگا ٹریٹمنٹ بزوری، آپ بوا، جوس بوا، سجے چیزاں بکاں، بلے وتی ٹیسٹ ءَ یک دو روچے شم دنیا سی بی سی ءَ بکاں، آئی ءِ توکا زانگ بیت اسپیت ہون کم ہمیں زیادہ ہیں۔ اور شاہ صاحب ہمیں ہمارا میڈیسن داتا، بجٹ میں ایک پرابلم نہیں، مارا داتگے، باقی چیز کرچی کیمیکل ضرورت ہے، جو ہستا، پوگنگ میں سٹارٹ ہیں۔ نو ڈبلیو ایچ او والا اتکا، اوشاں سجیں شہرا I R S, یک لفظ انڈور اسپرے لوگ کمرہ انت تو، اوشی ہما ایریا شما آئیڈینٹیفائی بکنے، اودا کہ کیس اتکا، ہما برو اسپرے بکنے۔ یہ مہم از آپسرا مختلف ایریا میں یکیں لینا 15 کیس اتکا بوتا، ما 80 لوگ اسپرے کتا۔ مرچی چسرا 70، 49 لوگ ما اسپرے کتا تو رپورٹ بوتا، یہ لوگاں تو کیس بوتا۔ باندا پدا یک پاکٹے ہستے، آپسرا انشاءاللہ ما آئیا کنے۔ مسلسلی نگرچی بواں بی۔ ڈینگی سے روچ رپورٹان مطابق باز کم اتکا، اولا 50، 40، 60 بوتگا، زی ٹوٹل مطلب ٹیسٹ کتا 400، آئی توکا 12 کیس اتکا۔ انشاءاللہ ما کامیاب بیں جلدی، ڈینگی ءَ بچانی شاہ صاحب انشاءاللہ مارا فل سپورٹ کنگا۔ جائے تا دومی شے کہ دکاندار ہمیں ما گوشتا شما دکان دپا بالٹی آپ ما چیزی آپ ما ڈیلی بیسا مانی بکنے۔ سو مغرب دکان بند کو آپ ریچے سو باقا آپ ما کنے۔ اور مستریں مسئلہ بوتا ٹائرانی جو پنچر والا دکانا، اشانا ما مرچی استیں وتی ٹیم ءَ را داتا، درستانا سمجھائینتا، سرپد کتا، چو ہر روک صبح دکانا پک کنے، آپا تازہ مان کنے ہم پنچر ایرے واسطہ، مغرب کہ بی آپاں بریچے، صبح دوبارہ وتی کاروبار شروع بکنے۔